بريڪنگ نيوز اوهان کي ڏينداسين ڪراچي جي علائقي ڪورنگي ۾ نجي اسٽوڊيو کي باهه لڳي وئي آهي، گدام چورنگي ڀرسان نجي اسٽوڊيو ۾ باهه ڀڙڪي پئي آهي، فائر برگيڊ عملو باهه وسائڻ ۾ رڌل آهي. اهم خبر توهان سان شيئر ڪري رهيا آهيون ڪراچي جي علائقي ڪورنگي ۾ نجي اسٽوڊيو کي باهه لڳي وئي آهي، گدام چورنگي ڀرسان نجي اسٽوڊيو ۾ باهه ڀڙڪي پئي، فائر برگيڊ عملو باهه وسائڻ ۾ رڌل آهي. جي ناظرين بريڪنگ نيوز آهي اوهان کي آگاهه ڪنداسين ڪراچي جي علائقي ڪورنگي ۾ نجي اسٽوڊيو کي باهه لڳي وئي آهي اهم خبر آهي ناظرين گدام چورنگي ڀرسان نجي اسٽوڊيو ۾ باهه ڀڙڪي پئي فائر برگيڊ عملو باهه وسائڻ ۾ رڌل آهي. ڪراچي جي علائقي ڪورنگي ۾ نجي اسٽوڊيو کي باهه لڳي وئي آهي گدام چورنگي ڀرسان نجي اسٽوڊيو ۾ باهه ڀڙڪي پئي فائر برگيڊ عملو باهه وسائڻ ۾ رڌل آهي. جي ناظرين بريڪنگ نيوز آهي ڪراچي مان اوهان کي اپڊيٽ ڪنداسين ڪراچي جي علائقي ڪورنگي ۾ نجي اسٽوڊيو کي باهه لڳي وئي آهي گدام چورنگي ڀرسان نجي اسٽوڊيو ۾ باهه ڀڙڪي پئي فائر برگيڊ عملو باهه وسائڻ ۾ رڌل آهي. ڪراچي جي علائقي ڪورنگي ۾ نجي اسٽوڊيو کي باهه لڳي وئي آهي گدام چورنگي ڀرسان نجي اسٽوڊيو ۾ باهه ڀڙڪي پئي فائر برگيڊ عملو باهه وسائڻ ۾ رڌل آهي. جي ناظرين بريڪنگ نيوز آهي ڪراچي جي علائقي ڪورنگي ۾ نجي اسٽوڊيو کي باهه لڳي وئي آهي گدام چورنگي ڀرسان نجي اسٽوڊيو ۾ باهه ڀڙڪي پئي آهي فائر برگيڊ عملو باهه وسائڻ ۾ رڌل آهي. ڪراچي جي علائقي ڪورنگي ۾ نجي اسٽوڊيو کي باهه لڳي وئي آهي گدام چورنگي ڀرسان نجي اسٽوڊيو ۾ باهه ڀڙڪي پئي آهي فائر برگيڊ عملو باهه وسائڻ ۾ رڌل آهي. جي ناظرين ڪراچي جي علائقي ڪورنگي ۾ نجي اسٽوڊيو کي باهه لڳي وئي آهي گدام چورنگي ڀرسان نجي اسٽوڊيو ۾ باهه ڀڙڪي پئي آهي فائر برگيڊ عملو باهه وسائڻ ۾ رڌل آهي. ڪراچي جي علائقي گورنگي ۾ نجي اسٽوڊيو کي باهه لڳي وئي آهي، گدام چورنگي ڀرسان نجي اسٽوڊيو ۾ باهه ڀڙڪي پئي، فائر برگيڊ عملو باهه وسائڻ ۾ رڌل آهي.